السلام علیکم. وعلیکم السلام. جی مہد کیسے ہیں؟ خیریت سے ہیں؟ جی میں ٹھیک ہوں. چلے پڑھیں. پارہ 15 نکالیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. پارہ نمبر 15 سورہ بنی اسرائیل، رکوع نمبر 9 آیت نمبر 78. سٹارٹ کریں. اچھا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن وقرآن الفجر الفجر. وقرآن الفجر. رپیٹ. وقرآن الفجر فجر. وقرآن الفجر. وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک ویری گڈ. نیکسٹ. عسا. الی غسق اللیل وقرآن وقرآن الفجر. الى غسق اللیل وقرآن الفجر. وقرآن الفجر. اقم الصلاۃ. آیت 78 سے سٹارٹ کر لیں. رکوع نمبر 9 آپ کے سامنے آ رہا ہے. اس سے اور نمبر 78 اقم الصلاۃ لدلوک الشمس. یہاں سے اچھا، اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک نافلۃ عسیٰ. لام مشدد ہے تو پھر تا کو لام کے ساتھ جوڑیں گے. نافلۃ لک. نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا وقل رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا وقل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین ولا یزید للمؤمنین. الظالمین. واو ہے، حمزہ ساکن ہے تو تھوڑا جھٹکے کے ساتھ ادا ہوگا. ورحمۃ للمؤمنین. للمؤمنین. ورحمۃ للمؤمنین ولا یزید الظالمین الا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونبجانبه وإذا مسه الشر كان يئوسا كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا ولئن شئنا
لنذهبن بالذي أوحينا إليك ثم لا تجد لك به علينا وكيلا وکیلا إلا رحمة من ربك إن ربک فضلا پہ تو کیا پڑھیں گے اللہ رحمتم من ربک رحمتم من ربک إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا كل إن اجتمعت الإنس والجن ولا آيات بمثل هذا القرآن لا يأتون حاض بمثل القرآنی ہا کے اوپر کھڑی زبر ہے تو کم سے کم ایک الف کی مقدار کے برابر حاض القرآنی أو هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثال فأبى أكثر الناس إلا كفورا وقالوا لن نؤمن لك لن حتى نؤمنا نون میں گننا ہوگا اور تھوڑا واو کو جھٹ کے ساتھ ادا کریں گے لن نؤمنا وقالو لن نؤمنا اچھا وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنات من نخيل وعنب فتفجر الأنهار خلالها جیم نے یہ خا ہے خلالہا خلالہا أو تفجیرا خلالها تفجيرا أو تسقيط السماء كما زعمت علينا كسافا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتاب نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشر رسولا وما منع الناس وما أن من الناس وما من الناس وما منع الناس نو دوبارہ أن پڑھیں ریڈ اگین دس ورڈ وما من الناس وما منع الناس الناس نون الناس مشدد ہے تو این کو نون کے ساتھ جوڑیں گے وما من الناس وما منع wait من من الناس منع I mean what وما وما منع الناس آگے أن ان یؤمنوا يؤمنوا إذ جاءهم الهدى إلا أن قالوا بعث الله ابعث بشرا اللہ رسولا ان قالوا ابعث اللہ ابعث اللہ
قالوا أبعث الله بشرا رسولا قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملاك رسولا قل كفر بالله کل کفا فا کھڑی شهيدا زبر کل کفا باللہ قل كفى بالله شهيدا بيني وبينكم إنهم كانوا انہو بآبائنا انہو کانا انہو کانا إنه كان بعباده خبيرا بصيرا ومن يهد الله فهو یہد المهتدي اللہ لفظ اللہ فائل ہے تو اس کو مرفوع پڑھیں گے فمن یہد اللہ ومن يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد فلن له تجدا ومن یضلل فلن تجدا ومن يضلل فلن تجد فلن فلن لهم تجدا repeat again this word ومن یضلل فلن تجدا ومن یضلل فلن تجدا کیا کیا آپ کو آواز آ رہی ہے ومن یضلل ہاں جی فلن تجدا ومن ومن یضلل ومن یضلل فلن تجدا پر آپ کو آواز آ رہی ہے صحیح ہاں جی اللہ بشار الرسول this one نو آیت نمبر 97 پڑھ رہے نا آپ آیت نمبر 97 چل رہی ہے ومن یہد اللہ فہو المہتدی Wait, which ayat آیت نمبر 97 97 یس وما منع this one یس اچھا oh وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى إلا أن قالوا أبعث الله بشرا رسولا قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم لا نزلنا زا مشدد نون کو زا کے ساتھ جوڑیں گے پھر زا کو ملیں گے لام کے ساتھ لنزلنا مطمئنین لنزلنا مطمئنين لنزلنا عليهم من السماء ملاك رسولا قل ملک الرسولہ ملک كفى الرسولہ ملك الرسولا قل كفى الله شهيدا بيني وبينكم إنه كان بعباده خبيرا بصيرا ومن يهد الله فهو ومن المهتد یہد اللہ لفظ اللہ فائل ہے تو مرفوع واقع ہو رہا ہے تو اس کو مرفوع پڑھیں گے ومن یہد اللہ ومن يهد الله فهو المهتدي ومن يضلل فأن تجد لهم أولياء من دونه من ونحشر دونی واقف ہے تو کیا پڑھیں گے من دونی من دونه ونحشرهم يوم القيامة على وجوههم عميا وبكما وصما مأواهم جهنم
كلما خبت زدناهم سعيرا ذلك جزاؤهم بأنهم كفروا بآياتنا وقالوا أإذا كنا عظاما ورفاتا إنا لمبعوثون خلقا جديدا Correct. Next ayat. أولم يروا أن الله الذي خلق السماوات والأرض قادر على أن يخلق قادروين خلق السماوات والأرض قادروين قادر على خلق السماوات والأرض قادر على أن يخلق مثلهم وجعل لهم أجلا لا ريب فيه فأبى الظالمون إلا كفورا ولو أنتم تملكون خزائن رحمة ربي ذلا أمسكتم خشية الإنفاق خشية الإنفاق. آگے. وكان الإنسان كفورا ولقد صدق اللہ العلی العظیم. صدق الله العلي العظيم. کلمہ سٹارٹ کریں. بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله محمد رسول الله عليهم بلغ الله وصي وسلم الله وأخلفته بالله فصل اللهم صل على محمد وعلى محمد وعجل فجه أجمعين. سنائے سورہ الحمد. سورة الحمد. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم انعمت ولا علیہم الضالين أنعمت انعمت عليهم انعمت علیہم أنعمت عليهم غير المغضوب عليهم ولا کیا انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. سنائے سورہ نصر. بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. انہو کان توابا. سنائے سورہ نصر. بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. انہو کان توابا. سورہ فیل. بسم الله الرحمن الرحيم ألم ترى كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلها كعصف مأكول. فجعلہم کعصف مأکول. سورہ قدر. بسم الله الرحمن الرحيم ويل لي سورہ قدر. بسم اللہ الرحمن الرحیم. انا انزلناہ بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما فی لیلۃ أدراك القدر. ما فی کے بعد جو لفظ ہوتا ہے وہ مجرور ہوتا ہے. انا انزلناہ فی لیلۃ القدر. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن من كل أمر بإذن سلام ربہم. هي
بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ بِإِذْنِ be رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ as min him. Yeah, wait. بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ سَلَامٌ هِيَ حَتَّى مَطْلَعِ الْفَجْرِ سَلَامٌ هِيَ حَتَّى مَطْلَعِ الْفَجْرِ. سنائیں آیت الکرسی. آیت Bis- الکرسی. Bismillahirrahmanirrahim. Allahu la wahai. اللہ لا الہ الا هو الحی القیوم. Allahu la ilaha wal hayyul qayyum la الا هو ta'khudhuhu الحی القیوم. الا هو الحی القیوم. illa huwa al hayyul qayyum la ta'khudhuhu sinatun wa la nawm lahu ma fis samawati wa ma fil ardh من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات وما في الأرض ولا يؤوده وسع. حفظهما دیکھیے 1 سیکنڈ. وسع کرسیہ السماوات والارض. وسع کرسیہ السماوات والارض. وسع كرسيه السماوات وما في الأرض سماواتی. ولا سین کے اوپر کھڑی زبر ہے اور میم کے اوپر بھی کھڑی زبر ہے. وسع کرسیہ السماوات والارض. وسع كرسيه السماوات وما في سماواتی. الأرض سماواتی والارض. السماوات وما في الأرض والارض. من والأرض یس. من ذا الذي يشفع ولا یعودہ. وسع کرسیہ السماوات والارض ولا یعودہ. ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت قد تبین الرشد من الغی. قد تبین الرشد من الغی. قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى التي لا انفصام لها والله بالعروة سميع عليم. الوثقى. بالعروة الوثقى لا انفصام لها واللہ سمیع علیم. واللہ سمیع علیم. آگے. والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الی الظلمات اولئک اصحاب النار هم فیها خالدون. صدق اللہ العلی العظیم. امام کتنے ہیں؟ 12 معصومین 14 اینڈ پنج نپاک. 5 ویری گڈ. پنج نپاک کے نام بتا دیں. حضرت محمد صلی اللہ علیہ وسلم حضرت بی فاطمہ الزہرا السلام علیہا حضرت امام علی علیہ السلام حضرت امام حسن علیہ السلام حضرت امام حسین علیہ السلام. اماموں کے نام سنا دیے. فرسٹ امام. امام علی علیہ السلام امام حسن علیہ السلام امام حسین علیہ السلام امام زین العابدین علیہ السلام امام محمد باقر علیہ السلام امام جعفر صادق علیہ السلام امام موسیٰ کاظم علیہ السلام امام علی رضا علیہ السلام امام محمد تقی علیہ السلام امام علی نقوی علیہ السلام امام حسن عسکری علیہ السلام امام مہدی علیہ السلام امام حسن عسکری علیہ السلام. امام حسن عسکری علیہ السلام. اینڈ لاسٹ امام. امام مہدی علیہ السلام. ویری گڈ. اصول دین کتنے ہیں؟ 5 نام بتائیں. توحید عدل نبوت امامت قیامت. اینڈ فروغ دین کتنے ہیں؟ نام بتائیں. 10 and نماز روزہ حج زکات گم اشتہار امر بالمعروف نہیں عن المنکر. یعنی امر بالمعروف نہی عن المنکر. اور اس کے بعد نماز روزہ نہی عن المنکر. اینڈ لاسٹ نمبر 9. سیکنڈ لاسٹ. تبرع and wait تولا no اینڈ تبرہ. تولا تولا اینڈ تبرہ. ڈیلی پریئرز کے نام بتائیں. ڈیلی پریئرز.
Fajr 2 rakats, Zuhr 4 rakats, Asr 4 rakats, Maghrib 3 rakats, and Isha 4 rakats. ویری گڈ. سنائیں دعائے سفر. دعائے سفر. Bismillahirrahmanirrahim. Subhanallah sakharana haza wa ma kana lahu muqtadim wa inna ila rabbina lamunqalibun. دعا رب اشرح لي صدری. Bismillahirrahmanirrahim. Ar-Rabi Oshtari رب Sadli wa اشرح لي صدری. رب Ar-Rabi اشرح لي صدری. Ar-Rabi Shari Sadli رب wa اشرح لي. رب اشرح لي صدری. Rabbi Shari Sadli No. Read again this word. رب اشرح لي. رب اشرح لي صدری ويسر لي امری. Rabbi Shari Sadli رب wa اشرح لي. رب Rabbi اشرح لي Shari Sadli wa صدری Sadli ويسر لي. ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی. اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم اجمعین. چلیں اب ذرا دعا پڑھیں. بسم الله الرحمن الرحيم. اللهم ارزقنا الفتنة في الدنيا زراعة الحسين وفي الآخرة شفاعة الحسين. اللهم اكتب من جوار الحسين واجعلنا من الباقين في أزال الحسين. اللهم ارشدنا تتالي على الحسين. اللهم ارشدنا في سمة الحسين. اللهم ادخلنا الجنة من باب الحسين برحمتك يا الراحمين. اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرۃ شفاعۃ الحسین. اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین. اللہم احشرنا تحت لواء الحسین. اللہم احشرنا فی زمرۃ الحسین. اللہم ادخلنا الجنۃ من باب الحسین برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم اجمعین. دعائے ظہور امام زمان علیہ السلام. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا وتليا علينا حتى تسكنه أجرك التوعة وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم أجمعين. ویری گڈ.